رات آ، مڙئي محبتي مئخاني ۾، الائي ڪٿان ڪٿان جي ذات آ، کلي کيڪاري خوشيء مان، خاصي سندس خيالات آ، ٻي ٻولي ٻاهر نه ڪڍي، پر واهه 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 ئي سندس وات آ، پر ميزبان جي مهمان لئه تن اندر اها تات آ، ته گفتا ٻڌون گوهر کان، جو بري نه سندس بات آ، لهندي ڪس قلب تان، جو ڪامل جي ته ڪهات آ، رهاڻين ۾ راتيون ٻيون به گذريون، پر واهه عجب اڄ رات آ، سومري سان گڏ سڀني جي سيني ۾ سينگار ۽ سلوات آ. واهه سومرا واهه. عرض ٿيو ته سگهڙائپ ۾ اسين مهمانن کي ڀليڪار چوندا آهيون. هتان پڙهه. نه نه هي صحيح آهي. سڀني جي توجه آ. عرض ٿيو ته ڀلي آيو ڀلا پرين، محب منهنجا مهمان، مهمانن کي مرحبا چوان، خوش هجو خان، خان آيو خير سان، اڄ الائي ڪيو احسان، احسان ٿيا اٻوجهه تي، مرڪي پيا ميدان، ميدان تي مکڙيون ٽڙيون، ٿيو گلشن گلستان، گلستان دل ٿي، ٿيو مالڪ مون تي مهربان، مهربان ۽ قدردان، رهجو سڄي عمر سومرو چئي. هي آجيان جا بيت هيا. وڏائي واحد کي سونهين ٿي. بسم الله جو تفسير آ، شروع الله جي نالي سان.